ئامېرىكا خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىغا چېتىشلىق سەككىز تېخنىكا شىركىتىگە جازا بېرىشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا مالىيە مىنىستىرلىقى خىتاينىڭ دۇنيادىكى ئەڭ چوڭ درون، يەنى ئۇچقۇچىسىز ئايروپىلان ئىشلەپچىقىرىش كارخانىسى DJI، يەنى شېنجېن داجياڭ كەشپىيات چەكلىك شىركىتىنى ئۆز ئىچىگە ئالغان يەنە سەككىز شىركەتنى ئۇيغۇرلارنى نازارەت قىلىشقا قاتناشقانلىقى سەۋەبلىك قارا تىزىملىككە ئالغان. مەلۇم بولۇشىچە، مالىيە مىنىستىرلىقى بۇ شىركەتلەرنىڭ مەھسۇلاتلىرىنى چەكلەپلا قالماي، ئۇلارغا مەبلەغ ئاختۇرۇشنىمۇ چەكلىگەن. رۇسىيە پىرېزىدېنتى پۇتىن ۋە خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ 1 سائەتتىن كۆپرەك داۋاملاشقان سىنلىق يىغىننىڭ ئاخباراتقا ئوچۇق قىسمىدا تاراتقۇلارغا سۆز قىلدى. پۇتىن ئىككى تەرەپلىك مۇناسىۋەت ھەققىدە توختىلىپ، بۇ مۇناسىۋەتلەرنىڭ 21-ئەسىردىكى دۆلەتلەر ئارا ھەمكارلىق جەھەتتە ئۈلگىلىك ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. شى جىنپىڭ بولسا دۇنيانىڭ زور ئۆزگىرىش دەۋرىگە قەدەم قويغانلىقىنى بايان قىلىپ، خىتاي-رۇسىيە مۇناسىۋىتى ھەر خىل قىيىنچىلىقلاردىن قۇتۇلۇش ۋە قايتا نەپەس ئېلىشنىڭ كۈچىنى نامايان قىلدى، دېدى. ئىگىلىنىشىچە، لىتۋا خىتاي بىلەن بولغان تەيۋەن زىددىيىتىدىن كېيىن بېيجىڭدىكى باش ئەلچىخانىسىنى تاقىۋەتكەن. تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ يازما باياناتىدا لىتۋانىڭ بېيجىڭدىكى دىپلوماتىيە ئۆمىكىنىڭ مەسلىھەت سوراش ئۈچۈن قايتۇرۇلغانلىقى ۋە ئەلچىخانىنىڭ پائالىيىتىنى يىراقتىن داۋاملاشتۇرىدىغانلىقىنى بايان قىلغان. ئامېرىكا ئاۋام پالاتاسى خىتاينىڭ ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقىغا دائىر ئىسپاتلار ئاساسىدا شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنىڭ ئامېرىكىغا ئىمپورت قىلىنىشىنى چەكلەيدىغان قانۇن لايىھەسىنى تەستىقلىدى. ئاقساراي باياناتچىسى جېن پساكى ئالدىنقى كۈنى ئېلان قىلغان باياناتىدا بايدېن ھۆكۈمىتىنىڭ بۇ قانۇن لايىھەسىنى قوللايدىغانلىقىنى بىلدۈرگەنىدى. ئىران تاشقى ئىشلار مىنىستىرى ھۈسەيىن ئەمىر ئابدۇللاھيان خەلقئارا ئاتوم ئېنېرگىيەسى ئورگىنى بىلەن ياخشى كېلىشىم ھاسىل قىلغانلىقىنى ئېيتتى. خەلقئارا ئاتوم ئورگىنى ئوتتۇرىسىدا ئۇزۇن مۇددەت سۆھبەتلىشىش نەتىجىسىدە، ئىراننىڭ كىرىك يادرو ئەسلىھەلىرىدىكى پائالىيىتىنى تەكشۈرۈش ۋە نازارەت قىلىش ئۈچۈن ئىشلىتىلگەن كامېرا سىستېمىسىنى قايتا قۇرۇش توغرىسىدا كېلىشىم ھاسىل قىلغانلىقىنى خەۋەر قىلىندى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى مىنىستىر ئانتونى بلىنكېننىڭ ۋەكىللەر ئۆمىكىدىكى بىر كىشىنىڭ خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلىقى سەۋەبلىك، ئۇنىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيا سەپىرىنىڭ يېرىم يولدا ئۈزۈلۈپ قالغانلىقىنى ئېيتتى. ئانتونى بلىنكېن ھىندونېزىيە ۋە مالايسىيادا زىيارەتتە بولغاندىن كېيىن، پەيشەنبە كۈنى بانكوكتا تايلاند ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشمەكچى بولغان، ئەمما زىيارەتنىڭ بۇ ئاخىرقى بېكىتى ئەمەلدىن قالدۇرۇلغان. بېلگىيەدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلىرىنى ئەيىبلەيدىغان قانۇن لايىھەسى ۋاللونىيە بىريۇسسېل فېدېراتسىيە پارلامېنتى ئومۇمىي ئىشلار كومىتېتىدا ماقۇللاندى. بۇ ھەقتە ئېلان قىلىنغان باياناتتا مۇنداق دېيىلدى: بۇ قانۇن لايىھەسى خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇر خەلقىنى باستۇرۇشىنى ئىمكانقەدەر قاتتىق ئەيىبلەشنى مەقسەت قىلىدۇ. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، بېلگىيەنىڭ ھەرقايسى ھۆكۈمەتلىرىنى خىتاي ھاكىمىيىتىنىڭ قورۇلۇشىغا قارشى تېخىمۇ كەسكىن ھەرىكەت قىلىشقا ئىلھاملاندۇرىدۇ.